حضرت سیدنا کعب بن مالک رضی اللہ تعالی عنہ۔ کعب بن مالک غزوہ احد ٹی ہرا لباس ءِ کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم بیناسس و جنگی آ لباس، اللہ، حضور نا مبارک آ تلوار آ لکھوک اسک کہ بزدلی ہرا ارے عیب ءِ اور مونی پیش قدمی کننگ ٹی جرت ءِ اور عزت ءِ۔ حضرت سیدنا کعب بن مالک حضور اکرم صلی اللہ علیہ وسلم نا مہہ ٹی 3000 لشکر نبی پاک نا جنگی آ لباس آ چائسر کہ مسلمان تا نبی دادے، دا 3000 لشکر حضور نا طرفا رخ کریر۔ سائیں نا طرفا رخ کریر، غلط انگا ارادہ غٹ نقصان تننگ کن۔ بن مسلمان، اینو نیتو کنتو حضور کہ ٹائم افک، اینو نیتو کنتو حضور نا دین کہ ٹائم افک، اینو حضور نا ختم نبوت کہ نی تینا دکان ءِ بند کننگ کپیسک، نی تینا ٹائم ءِ تننگ کپیسک۔ دا تو صحابی 50 جنگ ٹی حضور تو شریک مس اور غزوہ احد ٹی 3000 لشکر حضور نا طرفا ہنار۔ بس حضور نا خدمت ٹی عرض کرے، سائیں دا دشمن آک نما لباس آ چائسر نمے کہ دا مسلمان تا نبی ءِ، کنا خواہش دادے کہ کنا لباس ءِ نم بینبو اور تینا لباس ءِ کنے ایتبو، تاکہ دا 3000 نا لشکر کنا طرفا برے، نما طرفا بف۔ اللہ، اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم خدمت ءِ دا قبول فرمائفے۔ سائیں مبارک تینا لباس ءِ کشا، حضرت کعب بن مالک ءِ بینفے اور کعب بن مالک نا لباس ءِ حضور اکرم تینٹ بینار۔ دشمنک سمجھار کہ داسہ دادے مسلمان تا نبی، دا 3000 نا لشکر حضرت کعب بن مالک نا رند اٹ تما۔ داخسو قربانی تس، لیکن صرف اسہ غزوہ سے ٹی، غزوہ تبوک نا موقع غا اللہ نا محبوب فرمائفے، تبوک شریف آ ننے ہنوئی ارے۔ صحابہ آک پیش تمار، حضرت کعب بن مالک رضی اللہ تعالی عنہ دا پیش تمتو، پیش تمتو۔ اور نیت غلط الو، مقصد داد اس کہ پیش تمیوک، ہنوٹ سر مروٹ تا، ہندا ٹی لیٹ مسر، ہننگ کتوس غزوہ تبوک آ۔ اللہ نا محبوب ہر وخت اس کہ واپس بسر تبوک شریف آن، صحابہ کئیک حضور اکرم صلی اللہ علیہ وسلم تو اوارو، منافق آک ہنار استقبال کننگ کہ سائیں نا، دا مسلمانک ہرا اسرک، مسٹ اسرک۔ دا مسٹ بھی حضور پاک صلی اللہ علیہ وسلم نا استقبال آ ہنار۔ منافق آتان اللہ نا محبوب ارفے انتئے بتویرے؟ اسٹ پائے سائیں کنے شوگر اسک، اسٹ توار کرے سائیں کنا فلان مسئلہ اسک، اسٹ توار کرے کنا خلق ٹی بندغ الوک ای ہندا خاطر بننگ کتوٹ۔ تبوک ہنداخس مرے مدینہ شریف آن، ہخس کہ خضدار اور لاہور۔ گرمی نا موسم ٹی اللہ نا محبوب فرمائفے ہنوئی ءِ۔ صحابہ آک ہتوس کہ دا گرمی نا موسم ءِ، پھل ہرا اسک، موسمی آ ہلار، دا بالکل تر و تازہ ءُ، اوفتا دھڑفنگ نا ٹائم اسک، لیکن حضور نا حکم اسک، دا صحابہ آک حضور نا رند اٹ ہنار۔ کعب بن مالک نا نمبر بس، سائیں فرمائفے نی الویسس۔ پائے سائیں پین ہچو کنا مجبوری الو، تینا سستی آن پیش تمنگ کتوٹ۔ نیت ٹی اسک کہ پیش تمیوک، ہلی سرے کنتو سر مروٹ نمے، بس مننگ کتو یانکہ۔ ہندا اسہ جنگ ٹی شریک متو، 50 دے اسکا اللہ نا محبوب اوڑتو کلام کتو۔ 50 دے اسکا حضور اودے مون ٹی شاغتو۔ اور بخاری شریف ٹی حدیث پاک موجود ہے کہ ہرا وخت آ دا بسک مسجد شریف ٹی نماز آ، نماز آن پد مخلوق سلام ہلکرہ اللہ نا محبوب تو، دا زورانکا تا سلام ءِ تس، اللہ نا محبوب آرام اٹ جواب ءِ تس تہ، لیکن زورانکا تا جواب بھی تتو تہ۔